تعجب الحرف الشديد انت لو قال وجود وقت سموني دون ايش الوقت بدت بر ايش الوقت سيدا بر ايش الوقت مونا بر ايش دانا بر حضور صلى الله عليه وسلم کلا کیا لتی دبر ہے کہ ہو سکتا ہے مونا نال کافرا کا حملہ کے تو ای مونٹی بنے وقت اول حد سے کنے لگے ای صدیق جلنے میں تو ایڈے ششلک بن جاؤ ان لا مدرکون سیدنا موسیٰ پر خلیفہ اس نے حلیف اس نے توال دارے اس نے جرت کم بس موسیٰ نا حفاظت کے جرت افتا دارے حسن کسے مونٹی دو دیں گے آقا ہی پدر دا خطرہ دو دیں گے وقت نہ خیالتی بنے گھو سکتے ہیں پدر دشمن حملہ آور برے ہم تس لگی تو کنے لگے نم محفوظ رو راستی کو سیدنا کنے خیال پرے پرے گا جب بھی کو سیدنا بہر کیف ارا ہزار سال مستنا محبت نبینا اور امتنا ارا ہزار سال پر محمد عربی صلی اللہ علیہ وسلم اور خونہ صدیق نہ محبت و الفت نہ انداز ہے دا سفر نہ دوران نبی علیہ السلام نہ نت مبارکہ اور مبارکہ سمجھے زخمی بس مکہ نہ خد دے دو صدیق خیال کرے نبی علیہ السلام نہ مبارکی کا نت بچے زخمی مسئول ہے فوراً صدیق عرض کرے اللہ رسول کہنا کو پہا تسوار یہ بٹ کے ہو نبی علیہ السلام سیدنا صدیق اکبر نہ کو پہا تسوار بس غار سورا لگی گٹی ہو دا دورنا بلکہ او کا بدنا آجی خالی تو بار سورا لیکن کا پس کئی گھنٹا گا کو واسدیق نا ایمان اور جرلت کے نبوت نا بوجی حفیر تینا کو پگا تا سوار کرے نے گار سورا نا مشن لگی گھٹی اللہ سبحان غار کسر مسور غار سمت کو رو بعد ہونے نہ وارس او وقت آمد رفت کا سنا لگیا تھا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے اور آمد غار سر پس تو نبی علیہ السلام نے شیف کرے پایا کہ میں مچ انتظار کبھو ہو ای دھڑک دے مغار تھی کعبہ اورے وہ اڑن میں اتوار کے وہ صدیق اکبر نے کہا انداز سر کہ غار سے مت کرو تاکہ جھوٹی قسم آف سادار اسم آف پین گڑا اسم آف ای صفا کی تو کا پت نبی علیہ السلام دوار کرے شیف درنگا گار کی گار نہ ہرا رو گار سور رہا سے تو گار ہرا ہے گار ہرا شاید بازک لگوں کو گار سورا باز کم بندہ لگے لیکن کم پسند تاسے تو خیر لگو انہا ہرا کسر ہو داخل پر ہوگا اور پیشتا ہوگا باز تا کم پسند حضرت سیدہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وقت غار سورا کی دھڑنگا ہورا کئی کھوٹا کو اول مبارک دوڑتے نہ رو فخر تو صفائی کرے تھے پتا تھا کھوٹا تھے کہ دستار مبارک تھے نہ دڑ پہ چیر کر سٹ و ہرے سٹ کھوٹا تھے تو در سٹ کھوٹا کل بند مسو دستار گھوٹا گڑاس گھوٹ پہ درے اللہ سبحانہ حدیث شریف رکھ سیدہ صدیق اکبر تینا کوس مبارک کا شام وا عاشق نا عشق قربان عشق دا لفظ اگر نے مزہ ہی تک تو سیدہ صدیق اکبر نے تاریخ ہاں مزہ ہے عشق بار آتا سی نبی سے یہ جان قربان کرو گا صدیق کرتے تینا کشر تو عشق مبارک ہے راہ کوٹا تے بند کرے اس پھوٹس باقی رہے گا بلو بارس تو سیدہ صدیق اکبر سوچ کرے تا کھوٹ انتے خالی مرے ہو سکتا ہے کہ ناس دارا پیشتے میں جھوٹی کس گڑاس مبارک کھڑی ہے نتا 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 کھوٹ ڈیتس بند کرے تھے او کا پتناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دور فرمائے فی آقا برک تشریف ادا نبی صحیح پر سرکارٹی حضرت سیدہ صدیق اکبر تا کھڑیے تیرا تیسوس گارٹی تا کانت
زمین ناس پے آقا نم دم کرے گا ہم رے نن درست نہ سفر داس کے وقت تھا یہ آیت روشنی پیدا مطلب داخل بسو نم آرام کبو کنا دائن تھا راہ واہ قربان صدیق نہ نہ تک نہ راہ نہ کیسے خوش قسمت اس کے چھاڑ نہ دوبے تیرے چہرے نہ راہ نہ دفان آرام فرمائے فرمائے مچھے ہوتا ہے اس روشنی کی پیدا بس حضور اکرم صلی اللہ علیہ وسلم تو خط مبارک مرزا کرے ہورا صدیق نہ ہوں سب وقت دستار فرمائے پہ صدیق نہ کوس نہ دستار پیدا بھی سہیں غار جی کے کھونٹا کا سر دستارے کی چیر چیر کرے کھونٹا دے بند دے کھونٹا سے بند مطبع سے کوسے کی کسوٹ آخر دے ایڈی کھوڑیے دے کسوٹ دا وقت کنا نبی نا دو برزا مسو صلی اللہ علیہ وسلم غار نہ تیٹھی اے اللہ یا رب ای صدیق راضی اٹھنی راضی مریس بہت سوال اے رب صدیق جنت تھی کنا سنگت کیسے فوراً جبریل دھڑنگا ہم وقت آنن فانن آگا محمد صلی اللہ علیہ وسلم یہ راضی اٹھ سید صدیق اکبر اور نے مبارک پرے صدیق بھی مبارک باتی ہے خوشخبری ہے جتا کہ جنت دین نے تو عوام نہ سنگت بھی سید صدیق اکبر رضی اللہ تعالی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا غار تھی آرام فرمائے تھے تم درے کو بس حضرت سید صدیق اکبر نہ کھڑی کھوڑ بیٹھی ہے دوشا دیوانہ مار خوشبوئے محسوس کرے محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ تو باتی چمبیلی نہ خوشبوئے گت کا شوق بھرورے امبر نہ مشکدہ زافران نہ سندل نہ نشان تد خوشبو دنوں گت تو کا شوق بھرورے لیکن کاش کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ مبارکنگا جسد و جسم و خیدنا خوشبو بھی کسی سے محسوس مصورت پورا دنیا ہم وہ خوشبو ہم مست مصر پہنا پورا دنیا در دوسر زور خلق کسر بھر دی نبی علیہ السلام نے عاشق صادق نہ کھڑی در کھوڑ بیٹی دی دوسر دن خلق زہر چنا سیدنا صدیق اکبر ہے صدیق زیادہ مفتی صدیق زیادہ عالم صدیق زیادہ دانشور صدیق زیادہ پیرٹی معلومات دیکھو کو ہستی پہ کسل ہو دو رکھی فتوہ دا دے کہ اگر نہ جان نہ مسئلہ مرے جان نہ خطرہ ٹی مرے تو جانے بچے فنگ فرض ہے ہاں جانے بچے فنگ فرض ہے انت اس پر ایک پانے بڑے نقصان لیکن جانے بچہ ہوتا ہے اسلام کی فرض ہے مفتی اعظم سید صدیق اکبر نے فتویٰ یاد ہے لیکن صدیق فرما سے کنا زمین برداشت کرتا ہوں فتویٰ دینا جاگا گا جی ہاں زمین کنا پائے صدیق جاننے کا ہے تو پانے کا ہے محمد رسول اللہ نے آرام کی خلل پیدا ہوئی نبی صاحب نے طبیعت اور مزاج کی بگوڑ پیدا ہوا بلی کہے جانے نبی علیہ السلام وقت سے اخرت مبارک ملا تو دن خرید کا مخید کا عوار تمنگ جو عاشق ساتھ اتنا رخصار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم صدیق انت سے آقا ندی کرنے بلاس دن خرید صدیق اللہ نتی کسی پیسا نبی صحیح ہوں چاہتا بے آرام مسئلوس بے دوم مسئلوس عید آئی تے برداشت کا پرا کہ عید نہ نتی صرف لے کرا نتی نہ سرنگ نہ ہو جوان نوا تو خراب مرے وہ عاشق مبارک تینا لعاب مبارکات رحمت والا اور اٹھفے صدیق تو نہ دے دینا حضرت سیدنا صدیق اکبر نتی تینا نبی صحیح کا خدمت اکتا سب پیش کرے آقا تینا رحمت اور برکت والا لعاب آتے
وہ ڈنگنا تھا جاگ رہا کہ خلق صدیق اکبر کا درد بھی ختم زہر بھی ختم. ہاں یاد تکرے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نہ فیض ہم مرید ہم عاشق سرور کیرا سچا و عاشق اسمر وفا تو صحیح والے حقیقت نظریہ ہے دانا دا ابو جہل نسبت تو رند حسین پھر ابو تو سمیت مسلم معجزہ کنا اللہ غار حرا محمد عربی صلی اللہ علیہ وسلم نا نشان کی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی ہر وقت غار تھی بس نبی علیہ السلام تو نظر بھی ٹیک رام غار نا موٹی درخت سے آقا دا درخت کے اشارہ کرے درخت دھنا غار نا دروازہ نا مو نا بسن بس تاریخ لیکن دا درخت اس نا قد قامت دا رزنڈی آدم علیہ السلام نا قد نا برے برس یعنی یکسد اسی فٹ معلوم ہے آدم علیہ السلام نا قد نا یکسد اسی فٹ آدم علیہ السلام قد اس درخت نا قد نا برس فوراً سکنٹا تا دیتی تا دخت نا شاخا تے پھیلائی فے غار نزیہ شوک پاکتا شاخا پاکتا اللہ سے فوراً موقع سے حکم کرے کہ نہیں فوراً جانی پھیلائی تا شاخا تا دیتی جانی تالا نس کبوتا تے اللہ سے حکم کرے کہ جانی نزیہ موقع نا جانی نزیہ بیٹے ہی تیبو بو سیکنٹا دیتی او بھائی دین اسلام ہم سمندر ہے ہم دریائے نہ تھے آخر ٹوپی کھڑو سب کو مرواری کشے سے دورو سے دا مسلم بول سا اسد درخت اور موکو بیت اگر دا کل ودہ کاسدو تو طرفا کارنا ہرا وقت اس کے ابو جہل نہ لشکر سر بس اللہ حسن سید صدیق اکبر جو ہو رہا